نوکتریں حال چمن ءَ سیمی روچ ءَ ہم جاور نگیگاں۔ دو نیمگی جنگ چوپ ءَ ہشت سیکورٹی اہلکار ءَ ہوار 20 مردم سک ٹپی بوتا۔ ٹپیانی کچ 60 ءَ سر بوتا۔ اے موہ ءَ سرکاری و نجی چیزاں تاوان دئیگ، سیکورٹی واکدار سرا ہرش کنگ ءِ سرا 45 مردم دزگیر کنگ بوتا۔ ہرش و جنگ چوپ ءِ سبب ءَ کوئٹہ چمن ءِ نیام ءَ مسافر ریل سروس معطل بوتا۔ نوکتریں حال چمن ءَ سیمی روچ ءَ ہم جاور نگیگاں۔ دو نیمگی جنگ چوپ ءَ ہشت سیکورٹی اہلکار ءَ ہوار 20 مردم سک ٹپی بوتا۔ ٹپیانی کچ 60 ءَ سر بوتا۔ اے موہ ءَ سرکاری و نجی چیزاں تاوان دئیگ، سیکورٹی واکدار سرا ہرش کنگ ءِ سرا 45 مردم دزگیر کنگ بوتا۔ ہرش و جنگ چوپ ءِ سبب ءَ کوئٹہ چمن ءِ نیام ءَ مسافر ریل سروس معطل بوتا۔